ناظرين خبر ڏيون پيا اوهان کي سرحد مان سرحد ڪارو گهٽ اسٽاپ ۾ يا رسول الله صلي الله عليه واٰله وسلم حق باهو ڪانفرنس ٿي گذري جنهن ۾ خصوصي شرڪت ناظمي اعليٰ جماعت اهل سنت امير جماعت الصالحين صاحبزاده پير محمد خالد سلطان القادري سروري باهو ڪرڻ فرمائي ڪانفرنس ۾ جماعت الصالحين مدرسي جو بنياد رکيو ويو ڪانفرنس کي خطاب ڪندي صاحبزاده پير محمد خالد سلطان القادري سروري باهو فرمايو ته اسان الله ۽ الله جي رسول محمد عربي گهوٽ جو پيغام کڻي نڪتا آهيون. سائين فرمايو ته حضرت سلطان باهو، حضرت بابا فريد گنج شڪر، حضرت غوث بهاء الدين زڪريا ملتاني ۽ سنڌ جي گهوٽ شاهه عبداللطيف ڀٽائي رحه الله ۽ الله جي رسول محمد عربي گهوٽ جو پيغام دنيا تائين پهچايو ۽ صاحبزاده پير محمد خالد سلطان القادري سروري باهو ڪانفرنس جي آخر ۾ اعلان ڪيو ته انهن مدرسي ۾ يتيم ٻار نياڻي توڙي ننڍن ٻارن کي ديني ۽ دنيا جي تعليم ڏني ويندي.